گاڑی الگ ہے گاڑی پورا تو تو صاف کرنا شامی خان بھٹی جی گھوڑی ہوڑی جلدی جج سوال وڈو پہلے نمبر تے اچے تو محمد صدیق اندرانی دی گھوڑی ہوڑی کوج جے گو بے نمبر تے اچے میر محمد علی خان چاہتے جا تورا پروگرام میں آئے وار عبد الرؤف خان چاہتے جو با گھوڑو تلوار اے شاہین خان صاحب گھوڑے جا ہو گھوڑو گھوڑی سنگتن کے اگ میں آ جن بھی سوار وڈو بے نمبر تے کوج سوار وار محمد صدیق ماشاءاللہ اگ میں آ وڈو گھوڑی جلبی بے نمبر تے کونج سوار مانو صدیق محمد علی خان چانڈے جا تھورا جو اسا جے شوق میں شریک تھو محمد علی خان چانڈیو عبد الرؤف خان چانڈے جو با ماشاء اللہ اگ میں وڈو بے نمبر تے محمد صدیق ماشاء اللہ مقابلہ سارا ڈسی رہ جے چاتو تے اگ میں محمد صدیق ارا وڈو تھوڑی خراب نہ کر اگ میں آج سوار محمد صدیق بے نمبر جلدی سوار وجو وجو گھوڑی خراب نہ کر رہا